گیشیں جست کنیں۔ مئے اولی مہمان ڈاکٹر طارق سخی۔ ڈاکٹر طارق سخی، وش اتکے مراگش ءَ۔ ڈاکٹر طارق سخی دیریں گوں بلوچی ادب ءَ گوں تعلق ایں، نبشتہ کنگا ایں، افسانہ ہم نبشتہ کنگا ایں، و شاعری ہم کنگا ایں، و ناولی ہم نبشتہ کتا و چاپ بوگا ساڑی ایں۔ ہمے وڑا پرشتگیں بان کہ آئی ءِ 2016 ءَ کتابے افسانہانی چاپ بوتا، ملا فاضل اکیڈمی ءَ کتا، و آئی ءِ لہتیں اگاں افسانہ باز ایں کتاب ءِ توکا، ہم لہتیں ناماں بگوشیں، ناچی، ماسٹر، افسر، مردم چے گوشاں، و دگہ باز خوبصورتیں افسانہ کہ آئی کتاب ءِ توکا ہوار ایں۔ و آئی ءِ شعری کتابے ہمے وڑا چاپ بوگیں، شعری مجموعے یا شعری دپترے گوشے، برانز، آ ہم دیما چاپ بوگیں۔ ناولے کہ من نام گپتگا سیاہدیم، آ ہم پہ چاپ و شنگ بوگا تیار ایں۔ شرپداراں، ما مجلس ءَ دیما بریں۔ مئے دومی مہمان ایں ڈاکٹر راحت جبین۔ ڈاکٹر راحت، وش اتکے مراگش ءَ۔ بہت مہربانی، وش اتکے۔ مہربانی۔ ڈاکٹر راحت جبین بھی یا ڈاکٹر طارق سخی دوئیں میڈیکل ڈاکٹر ایں، بلے یعنی ادب و زبان ءَ یا لٹریچر ءَ گوں یک دوستی ایں، نبشتہ کنگا۔ و ہمے وڑا ڈاکٹر راحت جبین ساری ہمے پروگرام ءَ اتکا، آئی ءِ افسانہانی کتابے چاپ بوتا دل آویز، و نظم و غزل ءِ کتابے ہم چاپ بوتا خوابوں کے سراب، برگد کا پیڑ، برگد، سے کہانیاں گونڈوانی، و غریب کی عید، دو کہانیاں آئی توکا ہوار ایں گوں۔ و چشم تماشا افسانچہاں یا آزمانکاں آ ہم پہ چاپ و شنگا ساڑی انت و دیما کیت انت۔ شرپداراں، مئے موضوع سرحال ہمیش کہ لٹریچر، ادب زند و چاگرد ءِ واسطہ چہ وڑا المی۔ و مئے دوئیں مہمان بنیادی طور ءَ میڈیکل ڈاکٹر ایں و آہاں چہ اسٹوڈنٹ زمانگ ءَ نبشتہ کتا و آہاں ہما جستا کت کنیں کہ آہاں نبشتہ دروشم چہ وڑا اتکا۔ ڈاکٹر، بندات ءَ تئی نیمگا رویں، انچو کہ لبزانک، میتھیو آرنلڈ ءِ خیال ءَ کہ زند ءِ آدینک انت و لبزانک ءَ زند ءِ چاگرد ءَ یا انسان ءِ احساس و جذبات ءَ مختلفیں رنگاں ہم درشان کن۔ و بندات ءَ ما تئی نیمگا رویں کہ ترا اے سکین نبشتہ کنگ ءِ نیمگا چہ وڑا اتک و تو وتی سفر ءِ بابت ءَ تئی سکین دیوک چے ءَ، اے بابت ءَ بگوش، پدا ما گپ مجلس ءَ دیما بریں۔ منتوار آں۔ جی۔ انچو تو گوشت کہ لبزانک زندمان ءِ آدینک انت، تو 100 درصد تئی راست انت، پرچا کہ زندمان بغیر لبزانک ءَ جی۔ ما ہمے سرپد بیں کہ آ سرجم نہ ایں۔ وہدے کہ ما زندمان ءَ وتی دیما برگ ءِ واسطہ ہر وہد ءَ جہد کناں، جی۔ تو انچو کہ تو زانے یک مردمے تہنا نشت کت نہ کن۔ جی۔ نندگ ءِ واسطہ اے چاگرد آ پہ وتا چاگردے جوڑ کن۔ جی۔ چاگرد ہم یک مردمے جوڑ کت نہ کن۔ جی۔ چاگرد یک مردمے، یکے ءَ چی دو باں، دو ءَ چی سے باں، پدا یک باز مردم ٹولی یک جاگہ بی، جی۔ آ یک چاگردے پہ وتا جوڑ کن۔ انچو بچار چاگرد بغیر مردم ءَ تہنا ایں، و مردم بغیر چاگرد ءَ تہنا ایں۔ جی۔ انچو کہ چاگرد ءَ را مردمانی ضرورت ایں، ہمے وڑا مردمان ءَ چاگرد ءِ ضرورت ایں۔ تو ما وتی چاگرد ءِ توکا بازیں چیز دیتا۔ تو وہدے کہ تو چیزاں گندے، مارے، نوں ہما چیزاں پدا وتی قلم ءِ سرا تو کارے۔ جی۔ پرچا کہ مردم باز آں، بلے لکھگ یک انچیں گرانیں چیزے، انچو کہ شروعات ءَ تو یک گونڈوے اسکول ءَ برے، تو آئی ءَ گران کنے برے، بلے آ روگ ءِ واسطہ تیار نہ بی۔ جی۔ و مردم اگر لکھگ ءِ واسطہ منندی شروع ءَ بنداتی وہدا آ ہچ سرپد نہ بی کہ ما چون بلکھیں، چے بکنی۔ بلے یک گپے ما گوشیں کہ ہر کجام مردم کہ لکھگ لوٹی، آ نبشتہ کنگ لوٹی، آ اے پڑے توکا وتی کمیتا تاچینگ لوٹی، جی۔ گڑا آئی ءِ واسطہ المی انت کہ آ درستاں چی گیشتر دری زبانانی کتاباں بوانی۔ جی۔ مطلب، مئے وتی ملک ءِ توکا اگہ چار پنچ زبان آں، تو اے چاریں پنچیں زبانانی توکا ہما آزمانک کہ چاپ و شنگ بوتگاں، دگہ بازیں ناول چاپ و شنگ بوتگاں۔ نو بچار بازیں مردم شاعری کن، بازیں مردم نثر نگاری کن۔ جی۔ بازیں اے نیمگا کہ بازیں آ نیمگا کہ شاعر مردم شاعر آں، تو اے المی انت کہ آ شاعرانی کتاباں بواناں۔ جی۔ ما وہدے کہ ہمے چاگرد ءِ توکا بازیں چیز دیتا، تو ہما مارتگاں، تو آہاں مئے ذہن ءِ توکا جاگہ کتا و مارا مجبور کتا کہ ما وتی قلم ءَ چست بکناں و ہمے چیزا وتی ہما کاگد ءِ سرا نبشتہ بکناں۔ جی۔ تو ہمے وڑا بنداتی دورا شروع شروع ءَ منی یک اولی آزمانک کہ چپتا، آ ما نہمی کلاس ءَ وانگا بوتگاں۔ جی۔ نام چی بوتا؟ آئی نام منا یاد نہ انوں، پرچا کہ بازیں وہدے گوستا، بلے آ آزمانک منی ہوں کرا نہیں، آ کتاب ءِ نام منا معلوم نہیں، آزمانک ءِ نام معلوم نہیں۔ بلے آ شروعاتی آزمانک منی بوتا، منا انچو یاد ہیں کہ آ 2000، نہ، مطلب 1900 99 ءَ چپتا۔ ہما وہد ءَ شروعاتی بازیں ہما بوتگاں۔ آئی چی رند پدا کہ ما دیمترا شتگاں، دگہ کتاب ونتا، افسانانی بابت ءَ ونتا، آزمانکانی، و دگہ مئے وہدے کہ کالج ءَ مئے سر کپتا، کالج ءَ پہ وانگ ءَ شتگاں، اودا مئے پروفیسر بوتگاں، بازیں کالج ءِ پروفیسرانی گوما نشتگاں، بازیں دیوان بوتگاں۔ تو آ مردمانی دیواناں کہ ما بہر زرتگ، تو آ ہم مارا گیشتر سکین داتگ اے بابت ءَ کہ شما اے بابت ءَ نبشتہ بکنیں۔ پمے خاطر چمودا چہ مئے نبشتہ شروع بوتا۔ باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگا انت، لبزانک کہ لٹریچر ءِ ما چون المی انت۔ اور ڈاکٹر ءِ کتابے ہم چاپ بوتا، پرشتگیں بان، ما کیمرہ ءِ نیمگا دلگوش دیں و اے کتاب ءِ بابت ءَ ڈاکٹر تبصرہ بکن۔ اے کتاب منی آزمانکانی کتاب انت کہ اے 2016 ءَ چاپ بوتگ۔ ایشی توکا 18 آزمانک مان انت۔ اے بچا منی گیشتر آزمانکاں کسے وانیت تو من گیشتر جنی آدمانی بابت ءَ لکھتگ۔ کجام بابت ءَ لکھتگ کہ ہما چیز کہ چاگرد ءِ توکا ہما کہ ڈالچار کنگ بوتگ انت۔ تو منی اگاں ہمے کتاب ءَ ہرکہ وانی آہرا اے گپ معلوم بی کہ جنی آدمانی ڈالچاری ءِ بابت ءَ دگہ بازیں ہستاں۔ دگہ بازیں سرحال ہستاں ایشی ءِ توکا، بلے گیشتر جنی آدمانی ڈالچاری ءِ بابت ءَ ہما کہ ڈالچار کنگ بوتگاں، ہما لکھتگاں کہ آہاں مردم سرپد بہ باں۔ باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگا انت لبزانک ءِ سرا، انچو کہ ما پرشتگیں بان کہ آئی کتاب نو چاپ بوتا، افسانہانی دپترے۔ تو لازمی کہ آئی کتارسساں، احساساں، جذباتاں یا چپ و چاگرد ءَ آئی ءَ ہر چیزے کہ دیستا، وتی افسانہ ءِ دروشم ءَ دیما آورتا۔ لازم نبشتہ کارے یک کمالے کہ آئی ءَ یک خوبصورتیں لبزاں گوں، جملہاں گوں آ چیز ءَ درشان کن، نبشتہ کن، کاری دیما۔ تو وانوک افسانہ یک ادب ءِ بہر ءِ وانگ ءِ یک مستریں فائدہ ایش انت، یکے ہما تکنیکی گوما چیز کارمرز بی، لبز جملہ کارمرز باں، تو شاعری بی یا نثر بہ بی۔ دومی ایش انت کہ یک ترا پیغامے داں، یک کلوہے داں، یک ترا احساسے داں، یک ترا جذبہے داں، تو آ افسانہ یا ادب ءِ یک اہم تریں اثرے۔ جی شرپداراں، مجلس ءَ ما دیما بریں۔ ڈاکٹر راحت، تو ہم نبشتہ کنگا ئے، او ماشاءاللہ تو اردو ءَ باز نبشتہ کتا، و مئے خواہش انت کہ تو بلوچی ءَ و براہوئی کہ مئے دوئیں زباناں، تو آئی سرا نبشتہ بکنے۔ تو چے سرپد بے کہ لبزانک چچو المی انت نبشتہ ءِ حوالہ ءَ یا کہ تئی کتارسس کنگا یا وتی درشان کنگا واسطہ، تو وتی لبزانک ءِ نبشتہ کنگ یا چاگرد ءِ واسطہ چہ وڑ المی، تو اے بابت ءَ چیزے گوش۔ انچو کہ گوشنت کہ ادب یا لٹریچر یا لبزانک ہمے چیز ءِ واسطہ ضروری انت کہ تئی احساسات، تئی جذبات، ہمایانی یک بزاں آئینہ ای۔ جی۔ تو آ تئی ہمایاں پیش داریت۔ جی۔ ایشی شروع ءَ کہ بوتا، شروع ءَ باز ادبی لیول ءَ وت ما وتا نشتا، گپش جتا۔ و ہما ادب، مطلب ادبی گپ بوتگاں۔ جی۔ نو پدا ہمے چیزانا، ہما قصہانا ترا کتابانی شکلا آیان بوتگاں۔ نو آ چیز ہما کوہنیں زمانہ ءِ چیز نو امرا سر بوگا یا کوہنیں زمانہ ءِ کہاوت امرا سر باں، ہمے ادب ءِ تھرو۔ جی۔ ادب ضروری، مچے ہمیشی کہ ادب سک پہ ہمے واسطہ، درستانی واسطہ ضروری ہے، ہاں۔ خاص کر نوکیں آیوکیں نسل ءَ۔ ہاں۔ کہ ہمے گپا جنت کہ نوکیں صدی، چی گوشنت، وانوکانی واسطہ یا ادب واسطہ یا کتابانی واسطہ آخری صدی ہے۔ جی۔ بلے من چو نہ سمجھی، من گوشیں تنکہ ہر کا لکھوک ہستے، ہاں۔ تنکہ مردم کوشش ہمے ہستے، مانو منی بعد ہر کس لکھوک ہستے، ڈاکٹر طارق ہیں، تو اے صدی آخری صدی بوت کرت نہ کن۔ ہاں، ہاں۔ ہاں، اے ہستے کہ اس اثر کپتا۔ ہاں۔ بلے ہمے چیز PDF ءِ تہا آئیگ ءَ۔ ہاں۔ کتابی شکل ءَ اگاں شتگاں، PDF ءِ تہا مہ رسگ ءَ۔ ہمے چیز وانگ بوگ ءَ آں، ہمے علم PDF ءِ تہا، بلے وانگ بوگ ءَ آں، سرپد بوگ ءَ آں، یا یوٹیوب، یعنی تہ یوٹیوبر ایشرا پدا دیما بڑائینگ ءَ آں۔ ہاں۔ تو ادب ضرور نہیں کہ ما کتابی طور ءَ ما پیش بکناں۔ ہاں۔ ادب ءَ ما، مطلب، وتی ترجمانی ءَ کناں، وتی جندے، وتی احساسات، شعرانی تہا، آڈیو، توار تو ایشرا دیما برگ ءِ واسطہ ہرچی کہ دیما مرا رسیت، انچو کہ واٹس اپ بو، فیس بک بو، یوٹیوب بو، ہاں۔ ہر، مطلب، اے ہمے ایک ذرائع ہیں۔ ہاں۔ ہر کجام ذرائع کہ رسیت، کتاب بو، تو ما ہمیشہ را دیما بہ براں۔ اے چیزا ما سوچاں کہ اے ہمے ادب واسطہ آخری صدی ہیں۔ آخری صدی ما ایشرا نہ سمجھی۔ جی۔ اور دومی ایشی کہ ادب وتی ایک زبان ہی ہستی۔ ہاں، زبان۔ آ ضروری نہیں کہ ہم ارا ایک لفظ بھی دیں کہ اے اردو ادب ہے یا بلوچی ادب ہے یا انگلش ادب ہے، لٹریچر ہے۔ تو آ ہر کس وتی کہ جذبات لکھی، ہر کجام زبان ءَ بہتر سمجھی، ہر کجام زبان ءِ سرا کہ عبور ہستیں، ہما زبان ءِ سرا بہتر دات کرتش کن۔ آ وتی ہمے گپانی، وتی جذباتانی دگہ زبان ءِ سرا ترجمانی آ وڑ کرت نہ کن، آ وڑ کہ ہما زبان ءِ سرا آرا عبور حاصل ایں۔ ہاں۔ باز جوان۔ جی شرپداراں، انچو کہ گپ بوگا ایں لبزانک ءِ، شاعری، توسیپ و ستا کن، غزل نبشتہ کن، حمد یا اللہ تعالی توسیپ و ستا کن یا نعت و وزبت کن، تو اے یک درشانے یا توسیپی تو مختلفیں رنگا بوت کن کہ وتی اظہار ءَ درشان ءَ مختلفیں حوالہ کن۔ تو ہمے وڑا رمضان مبارک ءِ ماہ ءَ ما راہ ڈاکٹر ءَ دزبندی کنیں کہ اے ماہ ءِ مناسبت ءَ آئی ءَ ہم شاعری کتا تاکہ ما آئی ءِ شعر ءَ اش بکنیں کہ مبارکیں ماہ ءِ مناسبت ءَ۔ جی۔ جی، منی کتاب ءِ، کتابچہ گوشی، بلے شاعری ءَ گیشتر، من درستیں شاعری یکجا کرتا۔ اشتے کہ است رمضان مبارک۔ آیا ہے پھر اے دوستو رمضان مبارک، واہ۔ مومن پہ ہے اللہ کا احسان مبارک۔ واہ۔ دامن جو تھام لیتا ہے ذات کریم کا، واہ۔ رہتا ہے اسی کا یہاں ایمان مبارک۔ باز وش، واہ، باز وش۔ کہتا ہے میرا رب یہ آؤ اور سمیٹو، واہ۔ اس ماہ مبارک کے فیضان مبارک۔ واہ، واہ۔ اس ماہ میں مسلم کو ہے جنت کی بشارت، ہے میرے خدائے پاک کا فرمان مبارک۔ واہ، باز وش، باز وش۔ جس میں بھی میرے پیار و عقیدت کی ہے خوشبو، وہ نعت محمد کا ہے دیوان مبارک۔ واہ۔ بڑھتی ہی چلی جاتی ہے طیبہ سے محبت، رمضان کی بڑھتی ہے وہاں شان مبارک۔ واہ۔ ہوتے ہیں روبرو جب رب عظیم کے، ہوتی ہے پھر اللہ سے دیوان مبارک۔ باز وش، باز وش۔ روزہ ہو اگر سامنے تو کیا بات ہے راحت، واہ۔ دگنی ہو پھر اس ماہ کی شان مبارک۔ باز وش، باز وش، باز وش۔ جی شرپداراں، بحث و تران بوگا انت لبزانک ءِ سرا اور رمضان مبارک ماہ ءِ مناسبت ءَ ڈاکٹر راحت جبین ءَ وتی شعر ونت۔ شرپداراں، ہمے وڑا لٹریچر خوبصورتیں لبزانی کارمرزی بیانے، بلے آ انچیں بیانے نیست انت۔ آئی وتی فن ءِ، ازم ءِ، ہنر ءِ یا دروشم ءِ یا رہبندے تو آ نبشتہیں چیز یا ادب ءِ یک صحیح بہرے جوڑ بوتگ۔ اگہ شعرے بہ بی یا نثر ءِ حوالہ چارگ بہ بی تو لازمی اے چیز چارگ کپاں۔ اگہ افسانہ نبشتہ بہ بی تو افسانہ ءِ تکنیک و رہبند چارگ کپاں۔ اگہ ناولے نبشتہ بہ بی تو لازم آئی ءِ لوٹ و گزرانی مطابق نبشتہ بہ بی، گڑا آ ناولے گوشگ بی۔ تو ہمے وڑا یک اظہارے کہ یک انسانے یا رائٹرے وتی مختلفیں درشانی ءَ کن، تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ ڈاکٹر، تو افسانہ ہم نبشتہ کتا و ماشاءاللہ شاعری ہم کنگا ئے۔ تو کتارسز مختلفیں رنگا بوت کن، شاعر وتی اظہار ءَ کن، افسانہ وتی حساب ءَ کن۔ تو مارا افسانہ ءِ حوالہ ءَ بگوش کہ تئی افسانہ ءِ نبشتہ کنگ ءِ رہبند چی انت، ترا چہ وڑا گمان بی یا چاگرد ءِ یک چیزے ترا اثر دور داں یا تئی رہبند چہ وڑا ایں، اے بابت ءَ ہم شرپداراں سرپد بی۔ جی۔ منت وار۔ منی بنداتی جہد و کوشست ہر وہد ہمے بوتگ کہ یک چیزے من دیتا یا یک چیزے من اشکتا مردماں چی، یکے آ گپ جتا، آئی ءَ کمو گپ جتا، بلے ما آئی ءَ پدا یک ہما آزمانک ءِ رنگ ءِ توکا آرتگ۔ و منی مستریں جہد ہمے بوتگ کہ بچا آزمانک ءِ بنیادی مطلب ہمیش انت، قصہ۔ قصہ باز وڑیں باں۔ بچا ما شما درا کسان بوتگن نے، مئے بلکا مارا نادینتا، تیوگیں شپا قصہ جتا تاکہ ما واب کپتگ۔ آئیں تو ما تکنیک استعمال بوتا مختلف۔ مختلف تکنیک استعمال بوتا۔ بلے آ اے وڑ بوتگاں کہ اگاں یک قصہ ء مرچی شپا نہ کٹتا، پدا باندا شپا ہمدا کہ ہلاس بوتا، باندا شپا ہمدا چی پدا بندات بوتگ۔ آ ہما عہدی قصہ آناں گوشاں۔ ہمے وڑا کہ وہدے لبزانکا دیمروی کتگ و دیما روان بوتگ، پدا کہ وہدے مردماں آزمانک درگیتکگ، تو آزمانک ء پدا چیزے رہبند است۔ آئی ء را چو قصہ ء وڑا لکھگ نہ بی۔ پرچا کہ وہدے تو یک آزمانکے لکھے، آئی ء واسطہ ترا درستاں چہ ساری یک سسا کنگ لوٹی، ترا یک سرحالے وتی ذہن ء توکا گچین کنگ لوٹی، ترا آئی ء واسطہ یک پلاٹے بزاں زمینے چارگ لوٹی، ترا وتی دل مزن کنگ لوٹی، ترا جذباتی بوگ نہ لوٹی، ترا درستیں مردم یک حساب ء چارگ لوٹاں۔ مطلب تو انچو کہ یک لوگے پہ وتا بندے، لوگے بندگا چہ ساری تو پہ یک زمینے چارے۔ زمین ء چارے، زمین ترا دوست بی، آئی ء چہ رند تو یک نقشہ وتی لوگ ء جوڑ کنے کہ کجا منی وپسگے کمرہ بی، کجا منی نندگے کوٹی بی، کجا منی چل کجا بی، کجا منی مطلب ایدگہ چکانی جاگہ بی، مہمانی کہ ما آئی کجا منا دینی۔ جی۔ تو اے درستیں کاراں ساریا وتی ذہن ءِ توکا جوڑ کنے۔ ہمے وڑا وہدے کہ تو یک افسانہ یے، بزاں یک آزمانکے نبشتہ کنگا کہ نندے، گڑا اے وہدا ترا اے درائیں چیز دیما ایر کنگی آں۔ جی۔ پرچا تو بزان کہ ہر وہدا تو آزمانک نبشتہ کنگ شروع کو، آئی سے بہر آں۔ جی۔ یکی بنداتی، یکی نیامی و یکی گڈی۔ ہاں۔ کہ بنداتا آزمانکا ہما وڑا شروع کنگ لوٹی کہ یک مردمے اگا آئی وانگا شروع کن، جی۔ تا آ اے وڑ مبی کہ یک پیجے وانگا یا نیم صفحہ وانگا کتاب جندا دور بدا۔ جی۔ تو آ انچو تو آئی ءَ بلک کہ آ مجبور بہ بی کہ اے من ونت، اے صفحہ من ونت، نوں منا دومی تاک وانگی، نوں منا سیمی تاک وانگی، نوں منا چارمی تاک وانگی۔ جی۔ ہمے وڑا تو آئی ءَ را مجبور بکن۔ ہاں۔ تاکہ آ تئی ہمے کتابا شری سرا تیوگا بوانی۔ ہمے لفظ کہ من درہا گوشتاں، اے درائیں چیز تئی کرا کہ بباں، گڑا تو یک شرین و شوقیں افسانہ یا کہ آزمانکے نبشتہ کت کنے۔ ہاں۔ اگاں نہ انچو تو نندے، گڑا آ کتاب سرا کیتیں، تاکانی سرا کیتیں، بلے مردم آئیا وانگا گوں زیادہ تر نزیکی نہ کناں۔ بس یک ہمے وڑا یک ونت، آرا وش نہ بوت، آ کتابا دور داں، روت۔ جی۔ باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگا انت، چونکہ ڈاکٹر طارق سخی گپا کہ افسانہ نوشتہ کنگ ءِ رہبند و طریقہ۔ لازم افسانہ ادب ءِ مختلفیں بہر آں، بلے ہر صنف ءِ یا ہر تہر ءِ وتی لوٹ و گزر انت۔ تو لازم وھدے کہ یک نامے دیگ بی کہ پلان ناولے یا افسانے یا ڈرامہ یا کجام تہرے، تو لازم پدا وت نبشتہ کنگ بی، گڑا تو لازم ہمائی ءِ تکنیک و طریقہ و درشانداب دیما آرگ کپاں۔ تو لازم آ چیز است۔ ہمے وڑا داستان کہ ساری بوتگاں، آنی وتی تہر، وتی وڑ و رہبند بوتگاں۔ قصہ گوئی بوتا، قصہ وتی بوتا، کلائمیکس مان بوتا، سسپنس بوتا، پدا یک میسج و کلوہے بوتا، یک خوبصورتیں خیالی چیزے دیما آرگ بوتا و انسان ءَ ویژنری حوالہ ءَ یا ما چک یا گوش داشتہ قصہ یا مردم یا تو آئی ذہنی طور ءَ آئی ءَ یک قسم سیل سوادی برتے خیالی طور ءَ، تو لازم آئی اثر یا کامیابی یا سوبمندی قصہ ہستیں۔ تو قصہ گوئی یا قصہ گوشگ ءِ روایت چہ بنیاد ءَ انسان ازل ہستیں۔ تو چونکہ ادب و لٹریچر دیما روانیں، نوکیں تہر و صنف دیما آگا ہنو، افسانہ ہم نوکیں تہرے کہ حوالہ ہستیں، ناولیں، اے دگہ بازیں گپاں۔ جی ڈاکٹر، تو وت ہم نبشتہ کنے، افسانہ نبشتہ کنے، شاعری کنے، تو ہم مارا وتی تجربہ بگوش کہ ترا چہ وڑیں اثرات، اثر بی کو تو قلم ءَ زورے نبشتہ کنے، تو وتی تجربہ اگہ مئے شرپدار بشکن۔ ما و کسانی ءَ نبشتہ کنگ شروع کو، بلکہ اے چیز ءِ تہا مئے جی ڈاکٹر، تو وت ہم نبشتہ کنے، افسانہ نبشتہ کنے، شاعری کنے، تو ہم مارا وتی تجربہ بگوش کہ ترا چہ وڑیں اثرات، اثر بی کو تو قلم ءَ زورے نبشتہ کنے، تو وتی تجربہ اگہ مئے شرپدار بشکن۔ ما و کسانی ءَ نبشتہ کنگ شروع کو، بلکہ اے چیز ءِ تہا مئے یک استادے ہستا، سر سعید اللہ نام تے۔ مارا خاص آئی منا اپریشیٹ کو۔ پدا ما کالج ءَ اتاں، اودا مئے ڈاکٹر خالد وہاب پروفیسر یا، جی۔ آ پدا ایم این اے بو۔ تو آئی ہمرا باز اے چیز ءِ پاندا راہ پیش داشت کہ شمئے پہ ادب ءِ پاندا بیائی۔ ہاں۔ کتاب وغیرہ دات۔ تو ہما زمانے ءَ ما شہ مضمون نویسی ءِ تہا حصہ زورگ شروع کو، نائنتھ ءَ ادارہ قومی تشخص ءِ تہا منی تھرڈ پوزیشن ات۔ ہاں۔ شاہی بعد باز جاگہ پدا پوزیشن آیاں بو۔ تو اے چیز مطلب چلے تاں پدا منی رجحان چونے ہستا کالم نگاری ءِ پاندا یا۔ اچھا، کالم نوشتہ کتگ۔ جی، کالم نگاری ءِ پاندا۔ تو معاشرتی ظلم، معاشرتی رویہ، سیاست، کرنٹ افیئرز، اے چیزا منا مجبور کرتا کہ من وتی قلم ءَ چست بکنی۔ ہر کجا کہ وڑیں چیزے بوتا یا گپے بوتا، تو اے چیز منا مجبور کرتا کہ من وتی قلم ءَ چست بکنی۔ پدا آہستہ آہستہ اے چیز گوں وقت ءَ جا کہ میڈیکل ءَ ما شتاں، اور باز وشیں گپے ایش کہ ڈاکٹر طارق سخی ما کلاس فیلو بوتگ۔ ہاں۔ پدا ما میڈیکل ءَ تقریباً ہمے وانگ ہنچو گرانیں، ہنچو ٹفیں کہ آ دورا لٹریچر و ما پدا بے خیال کنگ یک حسابی ءَ۔ ہاں۔ تو آ دگہ باز وتی ہر ساعت زوری رو، بلے منی وڑیں کتابانی کیڑا کہ بوتگاں کہ کتاب ءِ تہا بس پاس بہ باں۔ ہاں۔ تو اما تقریباً ادب ءَ را یک نیمگے ایر کو۔ ہاں۔ اچھا، مجبوری تحت۔ مجبوری تحت۔ تو پدا ما کہ میڈیکل کے ہلاس بو، پدا دوبارہ رجحان لازم آ فطری شوقے بوتا یا فطری حبے بوتا۔ تہے تئی خیالات، تئی احساسات آیاں تو کہ لکھے تو وشی محسوس کنے۔ لازم۔ باز مردم سوال کنتے نا کہ ادب ءَ شہ ترا چی رسگ ءَ، چی فائدہ رسگ ءَ؟ مطلب اے گپا دو معنی ءَ جست کناں کہ ادب ءَ ترا چی فائدہ رسگ ءَ؟ یک فائدہ ای و مادی ایں کہ ترا زر چی رسگ ءَ؟ تو آئی واسطہ ایشیں کہ اے اما ادب ءَ پہ مادیت ءِ حساب ءَ نہ زورگ ءَ۔ اگاں آ حساب ءَ بزوراں و ادب ءَ کس نہ زوری درا۔ بلکہ وتی جذباتانی درشان ایں۔ او اے بزاں ما یک حسابے ءَ وتی جذباتانی، وتی معاشرہ ءِ پہلوانی، مختلف ناانصافیانی، درستیں اے چیزاں اما کنوے کنگ لوٹاں۔ جی۔ دگہ جاگہے ءَ کنوے کنگ لوٹاں۔ نوں اگہ آواران والیں جاگہ یا پنجگور والیں جاگہ یا ادا بلوچستان ءِ جاگہ، اگہ ادا کس ہچی مہ لکھی یا ہچی مہ گوشی یا گپ مہ جاں، گڑا اے گپ تا دیما چون سر باں؟ جی، ایشی واسطہ ضروری ایں کہ ما وتی خیالاتانی احساسات ما کیمرہ مین ءِ نیمگا رویں کہ ما ڈاکٹر دلاویز ءِ افسانہ ہاں منی ہیالاں چاپ بوتگاں۔ او کتاب بابت ءَ ڈاکٹر تبصرہ بکن۔ اے دلاویز، چونے من پنچ شش کتاب لکھتا، ایشی علاوہ اے آئین تا ایشی کہ چنچو افسانہ من؟ باز دگہ رائٹر بوتگاں، بلے اے منی بزاں سولو کتاب اولی ہے۔ اولی ہے۔ تو ایشی تہا تقریباً 30، 35 افسانہ و افسانچہ و کسانی درا کہانیاں۔ ہاں۔ تو ایشی تہا تقریباً اے درا مطلب معاشرتی پہلوانی سرا آں۔ جی۔ اے وڑ نہ کہ ایشان تو فکشن، باز گوشن فکشن چٹ یک ماورائی چیزے۔ ہاں۔ بلے من گوشی ماورائی چیزے ہستے، بلے ایشی تہا مارا وتی مسئلہ زورگی انگو۔ جی۔ اگر یکا ما ماورائی چیزا بلکاں گڑا فائدہ ہی نہیں ہے ہمیں لکھگ ءَ را۔ ہاں۔ کہ ہما یکا مچنا شا معاشرتی پہلو مبرا بلکاں گڑا ہمیں لکھگ ءَ را ہچ فائدہ نہیں۔ جی۔ تو معاشرتی ہمارا پوائنٹ زورگی ہیں، معاشرتی چیزانا، معاشرتی مسئلہ آنا، مارا وتی افسانیانی تہا، وتی شاعریانی تہا بڑگ لوٹی دیما۔ جی۔ یک دومی تی شعری دپترے خوابوں کے سراب، تو ایشی بابت اگاں تبصرہ کنے۔ اے شعری، ایشی تہا شاعری و ہستیں، آزاد شاعری ہستیں اور نثر و ہستیں، آزاد نظم و ہستیں اور غزل و ہستیں۔ و اے دو کسانیں کتابکاں تو ایشانی اے کتابچہ گونڈوانی واسطہ۔ آس پبلیکیشن ءِ گاں، ایشانی تہا دو دو سے سے کہانیاں کسان کسانیں گونڈوانی واسطہ ہیں۔ جی، یکے غریب کی ہے۔ غریب کی عید اور برگت کا پیڑ۔ ہاں۔ تو ایشانی تہا گونڈوانی واسطہ ایشان ما نوشتہ کرتگ۔ جی، باز جوان۔ جی شرپداراں، ایش ات ڈاکٹر راحت جبین کہ آ وتی کتاباں کہ چاپ کتگاں و آہاں پیش کنگا دیما آرگا۔ تو لازم آئی بازیں انگا کتاب است انت کہ دیما آرگی انت، چاپ بوگی انت۔ تو لازم وتی کتارسز یا وتی ہما اظہار ءَ مختلف رنگ ءَ کنگا انت، کالم نگاری ءِ دروشم ءَ یا افسانہ و شعری دروشم ءَ یا کسانیں گونڈوانی کسانیں اخلاقیات ءِ حوالہ ءَ جوانیں چیزاں کہ دیما آرگی انت۔ تو لازم اے اظہاراں درشاناں و چاگرد ءِ خوبصورتی، زند ءِ خوبصورتی ءِ واسطہ عام زبان ءَ مردم گپ جاں بیانی انداز ءَ، بلے یا لہتیں چیز ترا اثر دور دیاں۔ افسانے وانگ ءَ یک ترا یک، وانگ ءَ ترا یک خوشی، وشی، سروری دیت۔ چونکہ شعر وانگ ءَ یا شعر گوش دارگ ءَ تو لازم درستیں توکا یک خوبصورتی استیں، درشان داب بہ بی یا تکنیک بہ بی یا ہما لبزانی اشکنگ و گوشدارگ بہ بی یا وانگ بہ بی۔ تو اے درائیں چیز افسانہ، ادب ءِ اہم تریں بہر انت، آنی سرا بحث و تران بوگ ءَ۔ جی ڈاکٹر، چونکہ شعری دپتر ہم دی چاپ بوگ ءَ، شاعری تو غزل ہم نبشتہ کنے، نظم ہم نبشتہ کنے، تو اے بابت ءَ مئے شرپداراں سرپدی بدے کہ اے نیمگا تئی کتارسز دوئیں نیمگا است، نثر ءِ حوالہ، چونکہ شما دوئیں مہمان نثر و شاعری دوئیں توکا ہوارے۔ جی۔ انچو کہ مئے کلاسیکل شاعری وتی جاگہ اہم ایں و آئی یک رہبندے خوبصورتیں ہستے کہ مرچی مئے ورنائیں شاعر کلاسیکل رنگ کنگا ہاں، باز مختلفیں رنگا کنگا ہاں، تو اگر چیزے گپ جنے والا۔ جو بنداتی دورا ما شاعری شروع کتگ۔ نہ جی۔ بنداتا۔ ہاں، چو ہرچی کہ وتی ذہن ءَ اتکا، ہاں۔ لکھتا، نبشتہ کتا۔ ما آ وھد ءَ نہ ردیف زانتا، نہ قافیہ زانتا، نہ وزن رد زانتا، نہ پیش رد، نہ وزن، اے وڑ چیز ہچ نہ زانتا، بس ما لکھتا۔ شتریں گپ ہمیش انت کہ تو کہ یبرے لکھگ، نبشتہ کنگ بندات کنے، گڑا تئی ہمے نبشتہ کنگ پدا ہلاس نہ بی۔ اگر تو بندات ءَ چی نبشتہ نہ کنے اے چیزا، مطلب ما بی ایم سی ءَ کہ بوتگاں، ادا مئے یک کتابے کہ ہر سال سرا کالج ءِ میگزین، لب بولان ءِ نام ءَ چاپ بوتگ۔ تو ما آئی ءِ ایڈیٹر بوتگ اوں آ کتاب ءِ۔ بلوچی بہر ءِ۔ ما وتا بلوچی بہر آ مارا گون بوتگ۔ ما ایشی ءِ توکا بھی لکھتا، وتی ہما تربت ءِ وہدا کہ ما کالج ءَ بوتگاں، اودا ادبی پروگرام بوتگاں، دیوان بوتگاں۔ جی۔ اودا ما ہمے ادبی دیوانانی توکا مئے ڈیبیٹ بوتگاں، ڈیبیٹ ءِ توکا ما ہر وہدا اولی پوزیشن گتا۔ جی۔ اولی نمبر ہما۔ تو ہما طریقہ کار کہ ہستا ہما زانگ لوٹاں۔ جی۔ بازیں شعری دیوان ہمے اسٹوڈیو ءِ توکا باز وہدا ساری ما ادا بازیں اتکگاں کتا۔ نوں ہما منی شعری دیوان چونے سک دیری چاپ بوگی بوتگ، بلے چیزے نگیگیں جاورانی سبب ءَ چاپ نہ بوتگ۔ نوں ما آئی ءَ را دوبارہ پدا شر کتگ۔ امید ہمیش انت کہ یک و دو ماہ ءِ توکا مردمانی دستا بی، آ کیت انت۔ جی۔ جی شرفداراں، انچو کہ ماہ مناسبت ءَ کہ رمضان مبارک ماہ ءَ حمد باں، نعت باں، اللہ تعالی توصیف بی یا حضرت محمد صلی اللہ علیہ وسلم توصیف و ستا بی یا پنت و نصیحت بی، تو ڈاکٹر طارق سخی ءَ لہتیں شعر نوشتہ کتا کہ آ پنت و نصیحت حوالہ ءَ ماہ مناسبت ءَ کہ سر و سوج و، جی۔ اے یک غزل وڑیں چیزے کہ ایشیا تو بزان کہ اے یک مردمے، مطلب، ما دراہ بہ باں نا، ما کہ وتی کار و روزگار ءَ گوں انچو مشغول باں کہ ما پشتا ہچ نہ چاراں کہ چک کجا ہاں، لوگ چونیں، ورگ وارتہ نہ وارتہ، زمستانیں، گرماگیں، بلے ما گوں وتی کارا انچو مشغول باں، پرچا کہ تو بزان بغیر کار و روزگارا تئی وہد نہ گوزی۔ لازم۔ آ یک ضروری ئیں چیزے، آ المی ئیں چیزے کہ تو ہر صورت ءَ ترا آ کنگی ایں۔ انچو کہ تو ساری ءَ جست کت کہ ادب ءَ شمارا چے فائدہ داتا؟ ادب، ما ادب ءِ توکا یا لبزانک ءِ توکا فائدگ ءِ واسطہ نیاتکاں کہ ما چہ ایشی ءَ فائدہ چست بکناں۔ نوں ہما انچو کہ تو گوشت کہ مردم چون کیت ایشی ءِ توکا۔ نوں بچا ہم بازیں چیزے کہ ما واجہ یک گپ تو بچار، یک فون، فون بند ہوتی ہے، ما شعر بوان۔ السلام علیکم پی ٹی بولان۔ وعلیکم سلام، بسترا مئی براس، چے حال ایں؟ درائے بھاڑیں، حیر مہر ایں؟ سلامتی واجہ، تو من گران چا ڈیرہ غازی خان گپا ہے؟ جی، جی، مئی نام مقیم شہزاد ایں، ما ڈیرہ غازی خان تو مدام ہمراہ دیوان ہمراہ، چے گوشے مروچی مئی تی فیلو تئی ریسپیکٹڈ مہمان آ، باز باز سلام با۔ وعلیکم سلام۔ ماشاءاللہ۔ شاعر ایں، ادیب ایں، اور بلوچی زبان ءَ، اردو زبان ءَ شاعری ءَ کنغ ایں۔ جی۔ مئی ڈیرہ غازی خان ءِ علاقے والا تئی پروگرام ءَ شوق ءَ گندا۔ جی۔ اور تھو ماشاءاللہ پی ٹی وی بولان بلوچی کلچر ثقافت ءَ خبرہ کنغ ایں۔ مئی بلوچی ما افسوس گوشاں یا چے گوشاں کہ بھئی سلیمانی بلوچی ءَ، مکرانی ءَ، رخشانی ءَ، خارانی ءَ، آہی فرق است ایں۔ اور یک شاعر ایں، ما ترا شیئر کنغاں کہ یک شاعر گوشوئے مئی بلوچی باروا، یعنی کہ سلیمانی بلوچی باروا، جی۔ کہ آہ اے مردے بلوچ، بندہ اے گیسو بدوش، نغمہ ترا بے ترنم، نالہ ترا بے خروش۔ یعنی کہ مئی نڑ سرا آ ہچ کنغا۔ یعنی کہ مئی نڑ سر، مئی بلوچی زبان ہے نا، مئی بلوچی زبان ءَ ہر قسم شاعری استاں۔ یعنی کہ دینی ٹوک استیں، عاشقی استیں، جنگ و جتل باروا استیں۔ ما ترا فار ایگزامپل یک شاعری پیش کنغا۔ جی۔ تو انصاف کن کہ بھئی مئی شاعری ءَ کوئی یعنی کہ بے سر ایں یا آ مئی شاعری یا مئی بلوچی ایں۔ یا الہی لا شریکیں قادر عرض کھناں۔ سوچ سوں روح وسیغیں بانگ وے کھفتو گماں۔ سنگتے کھسے و نیسیں آخریں فانی جہاں۔ اشتوں سچیں اولیاء کل ولی پیغمبراں۔ سید و سردار و قاضی کھے گزیشاں پھیلواں۔ زیب گو خاکے و رلغیں ہر کسی ہندے ہما۔ مشکلیں گورے حوالہ دہ شزے کھنس منا۔ دفتراں موہر جنزوں بند بی گفتراں زماں۔ بچ بیزاروں پھسانی ترٹی دعوی شیوارساں۔ تخت گولا کھیں گلیں ماں نے پکری دروغے جہاں۔ کاغذاں کھیزاں ما پھولوں باز سائیں مہرواں۔ چھڑسغوں کھوٹا عملاں کانگ گوں وہ کھوفغاں۔ ہار سیں بازی پھشرتاں داس مٹی روحواں۔ رتگیں موتی قرآنی راک گوں وہ حاصلاں۔ آں کہ گفتاراں نہ منوں ما اے مثالاں تھئی دیاں۔ چھوکا کوڑو بادشاہیں خلاف شے قانون نخاں۔ پیش بوں مثل بے کسانی جرم لگی ملزماں۔ چھوکا قیدی بوں دوبارہ برخلافش افسراں۔ آں کہ فرقانے نہ منوں جاہلش دگار زاں۔ خود کا اللہ ای سیالاں اندراں سونا رواں۔ کافریں ہوتھاں ولیغاں فرعون شہداد بیسغاں۔ نام نمرود مزنوں زڑ تھو لعنت احمقاں۔ دین صاحبائیں شے نوریں کار بوں گو جنوراں۔ سوہویں درے حدیثاں یا قرآن حافظاں۔ سیدوں آل رسول شے قطرہ گھٹ نواں۔ ٹیک سونا دستگیریں فرش تھمبا قائماں۔ پیر تونسو اولیائے نی شفا ڈیوا بلاں۔ لکھیا سچے مکانے بندغاں چھم سراں، زند درجوں کاغذانی، گو نصیباں والجاں، دیغرے پاند نہ چھٹی، طلب دیغی غیں سراں، شاعری عرضیں و فرضے، مومناں کلمہ پڑھاں۔ تئی باز باز مہربانی۔ مقیم صاحب، تئی لک منت کہ تو دور چات ڈیرہ غازی خان ءَ وتی شعر وانتی، باز باز مہربانی، باز باز منت۔ اشت بھی مقیم کہ ڈیرہ غازی خان ءَ وتی شعر گوشن، نوں ڈاکٹر طارق تو وتی شعر وانتی۔ من اے چو یک انچو تو گوشت کہ یک نصیحتے۔ یا نصیحتے ہم۔ مردم کہ وھدے پدا ہوش کہ کاں، نوں پدا چاری کہ پشت من بلے من باز چیزے یل داتا۔ جی۔ اے چو اے وڑا انت کہ گوں زند ءِ ہمک ساہتاں ہر وہد ءَ ہمے جنگیں۔ گوں زند ءِ ہمک۔ گوں زند ءِ ہمک ساہتاں ہر وہد ءَ ہمے جنگیں۔ وش لذت و وش تامیں زندا پہ مدام درنگیں۔ واہ۔ ورنائی کتگ پیر من پہ دولت ءِ مچیا۔ واہ۔ ورنائی کتگ۔ ورنائی کتگ پیر من پہ دولت ءِ مچیا۔ ہچ پیم نزانتگ من آرام کجام رنگیں۔ واہ۔ گرماگ ءَ منا بریتکگ نا سردی ءَ ٹنٹینتگ۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ گرماگ ءَ منا بریتکگ نا سردی ءَ ٹنٹینتگ۔ اے چی ءَ نزانتگ من دیما کہ منی ونگیں۔ وش، باز وش۔ نا وہد ءِ سرا بوتگ، بے وہد نزانتگ من۔ واہ۔ نا وہد ءِ سرا بوتگ، بے وہد نزانتگ من۔ نوں زاناں کجام، نوں زاناں کہ چون بوتگ آ زندگی بے ڈنگیں۔ باز وش۔ کسارا نہ منتگ، لیگار وتا کرتگ۔ کسارا نہ منتگ۔ کسارا نہ منتگ، لیگار وتا کرتگ۔ ہوش اتک سرا وہدے پاداں چہ دوئیں لنگیں۔ واہ۔ نا دوستی کتگ بازیں، نا دژمنی رودینتگ۔ نا دوستی نا کتگ۔ دوستی کتگ بازیں، نا دژمنی رودینتگ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ موہ نہ بوتگ کہ پہ کار ءَ چشیں زنگیں۔ باز وش، باز وش۔ چکانی ہیال داشتگ، نا لوگ ءِ وتی جندے۔ واہ۔ چکانی ہیال داشتگ، نا لوگ ءِ وتی جندے۔ وہدے کہ کتگ بست من، چاراں کہ چہ تو بنگیں۔ واہ، باز وش۔ مردمگری زانتگ من، نا سد کہ دنیائے۔ واہ، مردمگری کہ زانت۔ مردمگری زانتگ من، نا سد کہ دنیائے۔ ہر نیمگ ءَ نوں چاراں، ہر کس کہ دگہ رنگیں۔ واہ، باز وش۔ ہر پیم کہ باپوراں، کسارا نزانتگ من۔ ہر پیم کہ۔ ہر پیم کہ باپوراں، کسارا نزانتگ من۔ انچو گوشاں کہ مرچاں وادو شکر ہم سنگیں۔ باز وش، باز وش۔ سک ظلم کتگ طارق جندا گوں وتی توکے۔ واہ۔ سک ظلم کتگ طارق جندا گوں وتی توکے۔ ہچ پر تو نگواہی نوں امروز ءَ کہ شر رنگیں۔ باز وش، باز ہچ پر تو نگواہی نوں امروز ءَ کہ شر رنگیں۔ باز جوان، باز جوان۔ منتوار۔ جی شرپدار، ایش ات ڈاکٹر طارق سکی ءِ شاعری کہ نصیحت یا لازم انسان زند گوزان بی، تجربہ، زانت، و ہمے وڑا ادب ءِ کہ گپ بی، ادب ہم یک تجربہ حساب ءَ کیت، مثلاً یک ناولے نبشتہ کن، یا افسانے، یا قصے گوشی، یا زند و چاگرد ءِ یک تجربہ ای کہ آ وانوک ءِ واسطہ یا گوشداروک ءِ واسطہ یک نصیحت و فنتے بوت کن، یا آئی توکا یا آئی وشی و سرور ہمراہی ءَ آئی سر و سوج ہم بوت کن، آئی ذہن ءِ پراہ و شایگان کنگ بوت کن۔ تو لازمی لٹریچر چاگرد واسطہ، زند واسطہ سک المی کہ انسان مادی طور ءَ باز نیمگا ترقی کن، بلے ذہنی حوالہ یا روحانی حوالہ تو ایشانی حوالہ بگا۔ جی ڈاکٹر، تو چے گوشے کہ جنکانی خاص کر نبشتہ نیمگا رجحان ساری نہ بوتا، مرچاں مختلفیں ڈسٹرکٹاں، پنجگوریں، تربتیں یا سبی ایں، کوئٹہ توکا ہم شمئے شعری دیوان باں، تو اے معاملات ءَ خاص کر جنکانی نبشتہ نیمگا یا شاعری نیمگا اے بابت ءَ چیزے گپ؟ اے شریں سوالے پمشکہ کہ اما وت فیمیل آں، یک اما سے فیمیل آں۔ جی۔ اما ساری اما چنا کشمیر رائٹر فورم بوتگوں، گمائی 3 سال تقریباً ما گمائی بوتگوں، صدر بوتگوں، پریزیڈنٹ بوتگوں۔ جی۔ فیس بک کے حوالے ءَ مختلف اخبارات تا ما مخلوق کے کالمانا چپائینتا یا کہانی ہم چپائینتا، میگزین بوتا ہی چپائینتا۔ ایشی علاوہ شاہوباد لہتیں مسئلہ آنی وجہ مارا یلہ دا۔ تو اما وت فیمیل آں۔ جی۔ ایتا ما سے فیمیل آں، ما ان دوئیں ناما گرگ ضروری سمجھی کہ اما اصحاب قلم یک ڈائجسٹ آن لائن اما اسٹارٹ کرتا۔ جی۔ ایتا یکی و منو، ما مدیرہ ہوں، یکی سارا عمر ہیں، سعودی عرب نشتا، یکی عین المیر ہیں، جی۔ آ فیصل آباد نشتا۔ جی۔ اما سے ای ڈائجسٹ چلائینگا ہیں۔ جی۔ اور تقریباً کامیاب، نوں کامیابی بندہ آئے گا ہیں، جی۔ بندہ۔ ایشی تہا ایشی کہ اما زیادہ کوشش ہمے بی کہ ہر کسی نبشتہ بہ باں۔ ہاں۔ ساری ہما سرائے نساء نام، نساء نام شروع کو کہ بزاں جی۔ ایوکا فیمیل آنی واسطہ بی۔ ہاں۔ بلے پدا ما چارے کہ مطلب، ادب پہ خاص یک صنف واسطہ نہ بی، نہیں۔ بلکہ ہر انسان واسطہ۔ یک فیمیل واسطہ ہیں۔ اما پہ وتی وجہ صنف ایشرا یک جاگہ مچ محدود نہ کنا۔ جی۔ اما ایشرا پدا مچیں کو اصحاب قلم شی نام رکھو۔ اصحاب قلم نام ترا ایش درست ہیں۔ بلے اشتا ما مطلب پریفر کنا فیمیل نا۔ ہاں۔ واقعی کہ فیمیل بیایاں، بلکاں نوکی خاص کر نوشتکار بیایاں ترا بلکاں۔ تو اما باز اشتا بلوچستان والے نو پروموٹ کنگا یا پنجاب والا، سندھ والا، سرحد والا، ڈنے ملک حق کے لکھگ لوٹی۔ تو اما اینا ہمیں اصحاب قلم زیر سایہ اما اینا پروموٹ کنگ لوٹگا۔ باز۔ تو تے نعتے گوشے۔ جی۔ اے حمد شریف ہے۔ ہاں، حمد ہے، ہاں۔ جی۔ جی۔ کبھی خوشی، کبھی رنج و ملال دیتا ہے۔ کبھی خوشی، کبھی غم۔ کبھی خوشی، کبھی رنج و ملال دیتا ہے۔ وہ جو بھی دیتا ہے، حسب حال دیتا ہے۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کبھی گرنے نہیں دیتا مجھے اندھیروں میں۔ کبھی گرنے نہیں دیتا۔ کبھی گرنے نہیں دیتا مجھے اندھیروں میں، میں گر بھی جاؤں تو وہی سنبھال دیتا ہے۔ سبحان اللہ۔ گناہوں کے سراب میں ڈوبنے پر بھی۔ واہ۔ گناہوں کے سراب میں ڈوبنے پر بھی میرا خدا ہمیشہ مجھے نکال دیتا ہے۔ واہ، باز وش۔ کروں یوسف ثانی کا کیا ذکر یہاں۔ سبحان اللہ۔ کروں یوسف ثانی کا کیا ذکر یہاں، وہی تو ذات ہے جو حسن و جمال دیتا ہے۔ واہ۔ زندگی سے مجھے کوئی سروکار نہیں راحت۔ واہ۔ زندگی سے مجھے کوئی سروکار نہیں راحت، جہاں کوئی بھی ہو وہ با کمال دیتا ہے۔ باز جوان، باز جوان۔ جی ڈاکٹر، مئے وہد، مارا موہ نہ جاں، تو گڈسرا اگاں مئے لس نبشتہ کاراں کہ افسانہ نبشتہ کنگا یا شاعری کنگا ہاں، تو آہاں چے سکین دیئے نوک باہندے نا، تو اگاں گڈسرا گپے کنگا۔ انچو کہ ما ساریا گوشت کہ ہر کجا مردم کہ اے پڑا آہگ لوٹی، تو درستاں چی ساری آ اسٹڈی بکا، ہاں۔ بوانی۔ وانگ لازمی ہے۔ پرچا انچو گوشاں کہ یک آزمانکے لکھگ ءِ واسطہ، نوشتہ کنگ ءِ واسطہ ترا 100 آزمانک وانگ لوٹی۔ ہاں۔ نون تو یک آزمانکے لکھت کت کنے۔ جی۔ پرچا کہ بغیر وانگا تو لکھے، لکھگا تو لکھے ہی۔ بلے آ معیار اسٹینڈرڈ آ اسٹینڈرڈ سرا، آ معیار سرا آ اتکت نہ کن۔ جی۔ بس آ انچو یک چار لفظ تو رد ہے کتابی توکا۔